أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسماء ذات البروج واليوم الموعود وشاهد ومشهود. قتل أصحاب الأخدود النار ذات الوقود إذ هم عليها قعود وهم على ما يفعلون بالمؤمنين شهود. وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد الذي له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد. إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق. إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير. إن بطش ربك لشديد إنه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد. هل أتاك حديث الجنود فرعون وثمود بل الذين كفروا في تكذيب والله من ورائهم محيط بل هو قرآن مجيد في لوح محفوظ. أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم والسماء ذات البروج واليوم الموعود وشاهد ومشهود قتل أصحاب الأخدود النار ذات الوقود إذ هم عليها قعود وهم على ما يفعلون بالمؤمنين شهود وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد الذي له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير إن بطش ربك لشديد إنه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد هل أتاك حديث الجنود فرعون وثمود بل الذين كفروا في تكذيب والله من ورائهم محيط بل هو قرآن مجيد في لوح محفوظ والسماء ذات البروج قسم है आसमान की जिसमें बुरुज है वल्यौमिल मौऊद और उस दिन की जिसका वादा है वशाहिदिन व मशहूद और उस दिन की जो हाजिर होता है और उसकी के जिसके पास हाजिर होते हैं कुतिला अस्हाबुल उखदूद मारे गए खाइयां खोदने वाले अन्नार ज़ातिल वक़ूद आग है बहुत ईंधन वाली इज़ हुम अलैहा क़ुऊद जब वो उस पर बैठे वहुम अला मा यफ़अलून बिल मुअमिनीन शुहूद और जो कुछ वो करते मुसलमानों के साथ अपनी आंखों से देखते वमा नक़मू मिनहुम इल्ला अन युमिनू बिल्लाहिल अज़ीज़िल हमीद और उनसे बदला न लेते थे मगर इसी बात का कि वो यकीन लाए अल्लाह पर जो जबरदस्त है और तारीफों वाला है अल्लज़ी लहू मुल्कुस समावाति वल अर्द जिसका राज है आसमानों में और जमीन में
واللہ علی کل شیء شہید، اللہ کے سامنے ہر چیز حاضر ہے۔ ان الذین فتنوا المؤمنین والمؤمنات ثم لم يتوبوا، تحقیق جو دین سے بچلائے ایمان والے مردوں کو اور عورتوں کو پھر توبہ نہ کی، فلہم عذاب جہنم ولہم عذاب الحریق، تو ان کے لیے عذاب ہے دوزخ کا اور ان کے لیے عذاب ہے آگ لگے کا۔ ان الذین آمنوا وعملوا الصالحات، بے شک جو لوگ یقین لائے اور نیک اعمال کیے، لہم جنات تجری من تحتها الانہار، ان کے لیے باغ ہیں جن کے نیچے بہتی ہیں نہریں، ذالک الفوز الکبیر، یہ ہے بڑی کامیابی۔ ان بطش ربک لشدید، بے شک تیرے رب کی پکڑ سخت ہے۔ انہ هو یبدئ ویعید، بے شک وہی کرتا ہے پہلی مرتبہ اور دوسری مرتبہ۔ وہو الغفور الودود، اور وہی ہے بخشنے والا محبت کرنے والا۔ ذو العرش المجید، مالک ہے عرش کا بڑی شان والا۔ فعال لما یرید، کر ڈالنے والا جو چاہے۔ هل اتاک حدیث الجنود، کیا پہنچی تجھ کو بات ان لشکروں کی، فرعون و ثمود، فرعون اور ثمود کی۔ بل الذین کفروا فی تکذیب، کوئی نہیں بلکہ منکر جھٹلاتے ہیں۔ واللہ من ورائہم محیط، اور اللہ نے ان کو ہر طرف سے گھیر رکھا ہے۔ بل هو قرآن مجید، کوئی نہیں یہ قرآن ہے بڑی شان کا، فی لوح محفوظ، لکھا ہوا لوح محفوظ میں۔ صدق اللہ العظیم۔